سلام زغبركم تخطاتلتي سينما السمرة على تاو زينا سبورت حزالكم قريبا لخونا مكتتالكم بخبري عدم لوم عمد نشوعي قزيو استخيد زور شهر جاسوني سلسان حدن طري بحمشينا مودة مدرخو مقارجو عاسيوم أبزا مدرخ تقارم دي 7 3 كيلومتر زرحقة تحت سعر وردر ما كايدوم أمود أتا أبس تقبر قصبتا وردر جرمناوي لوكاس كارستينسن أب ساعات قمقم 5 كيلومتر إنا تقعزان وردروم بحدا ساعات 25 دقيقة 25 كاليتين بمزام قداما يكونوا تعويتهم سلوفانياوي غريغ بولنن ماليزياوي إيرواندي لاكاسيك اندمام كاب عود جزي كيكسرو كالآين سالساين كوينو وردروم زازيموم كاب عود جزي كيكسرو أبال ملجاوت غانتا ترينغانو بوليغون تيم إيرتراوي متكل يوب مبل 20 شوعتن أبال ياسي سايكلينج تيم تصفم عمارم دما مبل 30 حدن ترتحيزوم وردروم زازيموم بز مسرت هولنداوي أندي فان إنجلن بهول الجزيم بتشعة ساعات 48 دقيقة 10 شوعات خليتن عوز زور شهرجه كنتش 20 سلسن كوينو تعويتم لاوساوي اريا فونزغافات بعصر تحمش تخليتات دحيرو كالاي كوين خعوتن كلهم كازاكستاناوي رادولو فرام كدما بعصر شمون تخليت دحيرو سالساي كوينو تعويتم إرتراوي متكل إيوب بحر دقيقة 10 تخليتن دحيرو شادشاي تصفم عمارهم دما ب4 دقيقة 6 تخليتن دحيرو مبل 3 ترتحي زور الدرو زازيموم بنتبي الجيرياوي ناسم سعيد ب50 حد نتبي قداما يكونوا خعوتن كله متكل إيوب ب26 نتبي مبل 10 حد تصفم عمارهم دما ب4 نتبي مبل 3 ترتحيزوم اندونيسياوي ايمان كيادي بعسران شعات نتبي ام بس عقب زور شهر جه كوينو تعويتم متكل ايوب بشعات نتبي تاشعاي كوينو وردر وزازيموم كازاكستاناوي رودولف فرمكي بلس منسي زور شهر جه كوينو وردر وزازيموم روجاي اونلاين انشورانس بغانتا قداميت خوينا خطعوتن كلام بيرتراوي اخليلو هايله اتعلم رونداويت غانتا ميسارس دمام مبل 16 ترتحيزا وردرا زازيمام إرتراوي أولمبيكاو تقادم بشكلتا أبال أمريكاو غانتا تريكسي غافريدو أمالي غبرز غابير أبتيكاب حدلكات تجميرو نحمشت مدرخة زخيد أب سبانيا نمبر 74 جزيو زكيد فولتا إلا كومينيتات فالنشيا كساتف موخانو برو سايكلينج ساتس أفليت زوردر نايكلت نتبي معك أنزل وردر كوينو تقادمتي أبز حمشت مدرخة زحق وفردر بدم شوعتي من 8 شوعات بحمشت كيلومتر زرحقة وردر خقو عزيوم أبزور الدركب أماني قبرز غابير بتوسخي روسياوي ألكساندر فلاسوف إسبانياويان بيلو بيلباو ميكيل لاندا أليكس أرامبرو مارك سولرن نروجاوي ألكساندر كريستوف هولنداويان تيمن أرنسمان باكو موليمان أولاف كويجن أمريكاوي براندون ماكنالتي بورتوغالاوي رويكوستا بولنداوي رافائيل مايكام جرمناوي لينارد كامنان كالوتن كساتوفيوم أبزحلو في عمتات نزور الدرس تعودلو تقادم تمسن عزب أب كنتشحن شدشتن إسبانياوي أنطونيو كولوم أب كنتشحن شوعتن إسبانياوي أليخاندرو فالفردم أب كنتشحن شومونتن روبن بلازام أب كنتشحن 10 شدشتن هولنداوي وون بوليس أب كنتشحن 10 شوعتن نايرو كينتانا أب كنتشحن 10 شومونتن أليخاندرو فالفرد دي متعويتلوم أب كنتشحن 10 شعتن إسبانياوي إيون إيزاجيرم أب كنتشن عسران سلوفانياوي تاديج بوغاتشام أب كنتشن عسران حدن سويزرلانداوي ستيفن كونغ أب كنتشن عسران كلتن دما روسياوي ألكساندر فلاسوف نزور الدر تعوي تملوم صبغ عدل نولمبيكاوي أمانيل قبرز غابيهر إيطالياوي أكهافالي تشيلسي جورجينو ناب أرسنال كسنبر دحرا مسممعوم حكمناوي مرمرو كم زكايدك إلى مسرح مسقر تصاوت إيطالياو غازيت إنيا فابريزيو رومانو أبناي تويتر حسابه لطيفهم نقدام إعلام أزنا بركاي سيرون مفرام مزفشلت أرسنال كما مراسي إتي إكوادارويا نجورجينو بعصر تخلت مليون باون كاب غوال كتما تشيلسي كتفرمو تسمامي عام جورجينو أقدمو بكلابات بارسيلونان إس ميلان كهدم صنحي فلات كم مجلس فابريزيو رومانو جورجينو نزغلت له 18 أواح مالك ساب سنة 1994 مالي أرسنال لبيس خلص صاوتهم كابزو توسخ أرسنال نوعلتي إيطاليا وأكفافالي نتوسخ حدا عمد نايم من نوح مسل كهلوايوم أرسنال لتعسرت مليون أقدم أخذ كفلون كلا مسبقعاتو زرم توسخ 3 مليون دما دي حراخة السعبيام يخون مبر مسجار جورجينو ناب أرسنال إبركز ولا دقفت أرسنال أقول تعلم درون قال دقفت إتاكانتا أب تويتر إدو يوتسازب الوفرة جميرهم كم زلو تقليصهم إدو كم قدام إعلام
ዝሓዞም ተጻወቲ ከሰጋግሮም ዘይ ምኽኣሉን ጆርጊኖ ካብታ ንሙድሪክ ዝመንጠለቶም ቸልሲ ይመጽእ ምህላውን እቲ ጣልያዊ ኣከፋፋሊ ዝውሕል ብምዃኑን ገለ ካብቲ ንደገፍቲ ኣርሰናል ኣነዲርዎም ዘሎ ጉዳያት እዮም ጆርጊኖ ኣብ ቸልሲ ኣብ ጽናሕሎም ዓመታት ማልያታ ጋንታ ለቢሶም 213 ግጥማት ዘካየደ ኮይኑ 29 ሸቶታት ድማ መዝጊቦም ካብዚ ብተወሳኺ ጆርጊኖ ምቸልሲ ብምዃን ዋንጫ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ኤውሮፒያን ሊግ ዩኤፋ ሱፐር ካፕን ዋንጫ ክለባት ዓለምን ኣልዒልዮም ኣብ ብራዚል ድሕሪ ምውላዱ ወዲ 15 ዓመት ምስ ኮነ ናብ ጣልያን ዘቕንዐ ጆርጊኖ ማልያ ሃገራዊት ጋንታ ጣልያን ለቢሱ 46 ግጥማት ዘካየደ ኮይኑ ኣብ 2020 ድማ ምስ ሃገራዊት ጋንታ ብምዃን ዋንጫ ኤውሮጳ ኣልዒልዮም ኣብ ግጥማት ራብዓይ ዙርያ ኤፍኤ ካፕ ኣንጻር ሪዲንግ በኣንዲ ካሮል ድሕሪ ምህራሙ ካብ ኦልድ ትራፎርድ ምርኩስ ሒዙ ክውፅእ ዝተረኣየ ዴንማርካዊ ኣከፋፋሊ ማንቸስተር ዩናይትድ ክርስቲያን ኤሪክሰን ደጊሙ ናብ ፀወታ ክምለስ ካብ 3 ክሳብ 4 ኣዋርሕ ከም ዘድልዮ እታ ጋንታ ኣብ ዘውፅኦቶ መግለፂ ኣፍሊጣ ወዲ 30 ዓመት ኤሪክሰን ኣብ መወዳእታ ወርሒ ሚያዝያ ወይ ድማ መፈለምታ ወርሒ ግንቦት ናብ ፀወታ ዝምለስ ብምዃኑ ክለብ ዩናይትድ ምስ ብሉፃት 4 ኮይና ንምዛም ኣብ እትገብሮ ዘላ ጽቡቕ ገስጋስ ምርሓቕ እቲ ኣከፋፋሊ ጽልዋ ክሕደረላ ከም ዝኽእል ገለ ተንተንቲ ስፖርት ይምቶም ኣቐዲሙ ሆላንዳዊ ኣከፋፋሊ እታ ጋንታ ዶኒ ቫን ደ ቤክ ብዘጋጠሞ ማህረምቲ ተሪፎም ካብ ዘሎ ውድድራት እዚ ዓመታዊ ስፖርት ካብ ፀወታ ክእለ ከም ዝተገደደ ዝዝከር እዩ ማንቸስተር ዩናይትድ እዚ ዜና ድሕሪ ምዝርግሑ መስኮት ምስጋር ተጻወቲ ቅድሚ ምዝዛሙ ኣብ መወዳእታ ሰዓታት ንኤሪክሰን ዝተካል ኣከፋፋሊ ኣብ ምምዕዳው ተጸሚዳ ከም ዘላ ካብ ከተማ ማንቸስተር ዝወፁ ዜናታት የረድኡ ኣከፋፋሊ ባየር ሙኒክ ማርሰል ሳቢዘር ኣብ መወዳእታ ሰዓታት ምዕፃው መስኮት ምስጋር ተጻወቲ ናብ ማንቸስተር ዩናይትድ ክሳገር እምነት ተገይሩሉ ዘሎ ተጻወታ እዩ ንዝሓለፉ 2 ዓመታት ምስ ባየር ሙኒክ ዝተጻወተ ሳቢዘር ኣብዚ እዋን ናብ መድረኽ እንግሊዝ ተጓዒዙ ክጻወት ተሓዲርዎ ከም ዘሎ ቀረብቲ ይገልጹ ቶክ ስፖርት ከም ዝሓበረቶ ድማ ማንቸስተር ዩናይትድ ንሳቢዘር ከም መተካእታ ኤሪክሰን ንምፍራሙ ዝርባ ጀሚራ ከም ዘላ ገሊጻ ኣብ ባየር ሙኒክ ቀዋሚ ተሰላፋይ ዘይኮነ ሳቢዘር ኣብዚ ዓመተ ስፖርት ከም ቀዋምን ተቐያርን ኮይኑ ኣብ 15 ናይ ቡንደስሊጋ ግጥማት ተሰሊፎም ንሸውዓተ ዓመታት ምስ ሌይፕዚግ ዝተጻወተ ሳቢዘር ኣብ 2021 እዩ ናብ ባየር ሙኒክ ተሰጋጊሩ ናይ የማን ተኸላኸላይ ቶተንሃም ማት ዶሆርቲ ንዝቐፅሉ 6 ኣዋርሕ ምስ ኣትሌቲኮ ማድሪድ ብልቓሕ ንምጽዋት ተሰማሚዖም ኣብ መንጎ ዘን ክልተ ክለባት ዝበፅሐ ስምምዕ መሰረት ኣትሌቲኮ ማድሪድ ኣብ ክረምቲ ንዶሆርቲ ተገዲዳ ብቐዋምነት ናይ ምፍራም ግዴታ ይክህልዋን እዩ ማት ዶሆርቲ ኣብዚ ዓመተ ስፖርት ኣብ 16 ግጥማት ቶተንሃም ክስለፍ ክኢሉ እዩ ኣብ 2020 ካብ ወልቭስ ናብ ቶተንሃም ዝተጸንበረ ዶሆርቲ ዛጊት ብማልያ ስፐርስ 71 ግጥማት ኣካይድሎም እዚ ከምዚ ንኮሎ ቶተንሃም ንስጳኛው ናይ የማን ተኸላኸላይ ፖርቱጋላዊ ስፖርቲንግ ሊዝበን ፔድሮ ፔሮ ብልቓሕ ኣፈሪማ ኣብ ክረምቲ ተገዲዳ ብ40 ሚልዮን ፓውንድ ከተፈረመ ተሰማሚዓ እቲ ወዲ 23 ዓመት ስጳኛዊ ኣቐዲሙ ተጻዋታይ ማንቸስተር ሲቲ ዝነበረ ኮይኑ ምስ ተቐዳሚት ጋንታ ከይተጻወተ እዩ ዝሓለፈ ክረምቲ ድሕሪ 2 ናይ ልቓሕ ዓመታት ብ7 ሚልዮን ፓውንድ ናብ ስፖርቲንግ ተሰጋጊሮም ሕክምናዊ መርመራ ንምዝዛም ኣብ ከተማ ለንደን ዝርከብ ፔድሮ ፖሮ ካልኣይ ፍራም ቶተንሃም ናይ ዝወርሒ ጥሪ መስኮት ምስጋር ተጻወት እዩ ቶተንሃም ኣቐዲማ ንናይ ክም ተጻዋታይ ቪያሪያል ኣርናው ዳንጁማት ክሳብ ምዛም እዚ ዓመት ስፖርት ብልቓሕ ከም ዘፈረመቶ ዝዝከር እዩ ብናይ ቅድም ተጻዋታይ ኣርሰናል ፓትሪክ ቪራ ትዕለም ዘላ ክሪስታል ፓላስ ንቤልጂማዊ ኣከፋፋሊ ኣርሰናል ኣልበርት ሳምቢለ ኮንጋ ብልቓሕ ንምፍራሙ ቅድሚ ምዕጻው መስኮት ምስጋር ተጻወቲ ምስ ጋንቱ ኣርሰናል ትዛተ ከም ዘላ ተገሊጹ ብንስሪ ብዝብል ቅጽል ስም ትጽዋዕ ክሪስታል ፓላስ ኣብ ዝወርሒ ኣጽቂጣ ድሕሪ ምጽናሕ ኣብ ካልኣይ መፋርቕ እዚ ዓመተ ስፖርት ተሳልያ ኣከፋፋሊ ንምፍራምያ ኣብ መወዳእታ ሰዓታት ምንቅስቓስ ጀሚራ ዘላ ለኮንጋ ምስ ምህላው ቶማስ ፓርቴን ግራኒት ዣካን ኣብ ኣርሰናል ብቐዋምነት ናይ ምስላፍ ዕድል ሲኢኑ ዘሎ ተጻዋታይ ኮይኑ ኣብ ዝሓለፉ ግጥማቱ ከርእዮ ብጽናሕ ድኹም ምንቅስቓስ ድማ ብብርክት ዝበሉ ወገናት ክንቀፍ ጸኒሑ ዴይሊ ሜል ሒዛ ተውፅአ ዘላ ዜና ከም ዘረድኦ ድማ ክሪስታል ፓላስን ኣርሰናልን ኣብ ጉዳይ ለኮንጋ ኣመልኪተን ኣብ ምዝታይ ከም ዝርከባ ገሊጻ ዝሓለፈ ሰሙን ንለኮንጋ ንምውሳድ ካብ ፈረንሳዊት ሞናኮ ንዝቕረበላ 7 ሚልዮን ዝተሓሰመት ኣርሰናል ኣብዚ እዋን ንጆርጊኖ ኣፍሪማ ብምህላዋ ለኮንጋ ተመኩሮ ደሊቡ ክምለሳ ብልቓሕ ከተሰጋግሮ ድልውት እያ ካብ ዜና ኣርሰናል ከይወፃና ኢንተር ሚላን ነቲ ድሕሪ ምምጻእ ዚንቼንኮ ኣብ ኣርሰናል ዝነበረ ቦታ ከሲሩ ዝርከብ ስኮትላንዳዊ ናይ ተኸላኸላይ ኣርሰናል ኬሪያን ቴርኒ ሎም ለይቲ ናብ ከተማ ሚላን ዝቕንዓሉ መንገዲ ሓሳቡ ኣብ ምባል ተጸሚዳ ከም ዘላ ኢጣልያዊት ጋዜጣ ቱቶ መርካቶ ገሊጻ ከም ሓሳብ ኢንተር ሚላን ቴርኒ ተተኻኢሉ ሎም ምሸት ብልቓሕ ምስጋሩ ኣይሰለጠን ድማ ኣብ ክረምቲ ከተፈርሞ ድሌት ከም ዘለዋ እታ ኢጣልያዊት ጋዜጣ ወሲኻ ገሊጻ ወዲ 25 ዓመት ኬሪያን ቴርኒ ኣብ 2019 ካብ ስኮትላንዳዊ ሴልቲክ ናብ ኣርሰናል ተጸንቢሩ
باركز خبركم تخطاتلتي سينما السمر على توزينا سبورت أبزن فتصم أبقى تصالي كسام نراخب سلام